ئەندىكى لېكسىيىمىز، ۋەتەنداش. ھازىر بولۇۋاتقان ئىشلارنى سىلەرگە سۆزلەپ بولدۇق. ئاۋۋال چىسلانى دېيىۋېتەيلى. 2023-يىل 8-ئاينىڭ 2-كۈنى، بۈگۈن ھەپتىگە، چارشەنبە، ۋەتەندىشىم. سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز، تەيۋەن، تەيۋەن، تەيۋەن دەپ سۆزلەپ كېلىۋاتىمىز، ۋەتەنداش. ھازىر بۇ تەيۋەننىڭ بۈگۈنكى كۈنىدە، تۈنۈگۈنلەردىن بىز نېمە دېدۇق؟ ئۆتكەن ھەپتە جۈمە كۈنىدە 345 مىليون دوللارلىق ھەربىي قورال-ياراغ تەيۋەنگە يەتكۈزۈلدى. ھازىر گەپ نېمىدە؟ تېز بولۇش، خىللاشتۇرۇش، تەيۋەننىڭ مۇداپىئە كۈچىنى كۈچەيتىش، خىللاشتۇرۇش، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيىسى بىلەن تەيۋەن ئارمىيىسى بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈش. ۋەتەنداش، بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈش. بۇ گەپلەر، ئەمدى بىز ئېيتىمىز، نېمە دەۋاتىمىز؟ چاقچاق دائىرىسىدىن ھالقىپ كەتكەن گەپلەر دەيمىز بۇنى. چاقچاق دائىرىسىدىن ھالقىپ چىقتى، بۇنىڭغا جۇڭگو كومپارتىيەسى سەن قانداق مۇئامىلە قىلىسەن دېگەنلىك گەپ. تۈنۈگۈنلەردىن نېمە دېدۇق؟ مۇرەسسە. مۇرەسسەگە كەلدى دېدۇق. يەنە نېمە دېدۇق؟ بۈگۈن خەۋەرلەر يەنە بوشاپ كەتتى. جۇڭگو تەرەپ بوشاپ كەتتى. ئامېرىكىغا باش ئېگىشكە مەجبۇر بولىدىغان بىر ھالغا كەلدى، بەلكى مەجبۇر بولدى. مۇشۇ خەۋەرلەر تور بېتىدە تۇردى. سىلەرمۇ كۆرۈۋاتىسىلەر، ۋەتەنداشلىرىم. بۇ خەۋەر مۇنداق، ۋەتەنداش. دۆلەت مەجلىسى قانۇن تۇرغۇزۇپ، ئاقساراي تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ ياردەم قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئۆتكەن ھەپتە 7-ئاينىڭ 28-كۈنى دەل ئاقساراي تەيۋەننى 345 مىليون دوللارلىق ھەربىي قورال-ياراغ بىلەن تەمىنلەش قارارىنى ئېلان قىلغان ئوخشاش بىر كۈندە، دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە مەنسۇپلىرى كېڭەش پالاتاسىدا ئەمەلىي كۈچ بىلەن تەيۋەننىڭ تىنچلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسى. ئەمەلىي كۈچ نېمە، ۋەتەنداش؟ ھەربىي كۈچ، دۆلەت كۈچى. ھازىر بۇ يەرنىڭ ئورنى سىياسەت ياكى كىشىلىك ھوقۇق دېگەن گەپ يوق. ھازىر تەيۋەنگە نىسبەتەن مۇشۇ يەردە ئەمەلىي كۈچ بىلەن تەيۋەننىڭ تىنچلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويدى. بۇ ئارقىلىق تەيۋەننىڭ دۆلەت مۇداپىئە كۈچىنى ئاشۇرماقچى بولدى ۋە جۇڭگو تەھدىتىگە تاقابىل تۇرماقچى بولدى. بۇنىڭدىن بۇرۇن ئاۋام پالاتا، كېڭەش پالاتاسى يىللىق دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسى ماقۇللاپ، يەنى 2024-يىللىق دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسى ماقۇللاپ، تەيۋەننىڭ مۇداپىئە كۈچىنى ئاشۇرۇشنى بىلدۈرگەن. دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى ئاۋام پالاتا ئەزاسى كرىس پاپپىس باياناتىدا مۇنداق كۆرسەتتى: ئەمەلىي كۈچ بىلەن تەيۋەننىڭ تىنچلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇنى تۆۋەندىكى ئۇسۇل چارىلەر بويىچە ئامېرىكا تەيۋەن ھەربىي مۇناسىۋەتلىرىنى كۈچەيتىدۇ. بىرىنچى، ئامېرىكىنىڭ تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشىنى تېزلىتىدۇ ۋە ياخشىلايدۇ. ئىككىنچى، تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىدا ئامېرىكىنىڭ تەيۋەننى قوراللاندۇرۇشىغا بېرىلگەن ھوقۇقنى قاراپ چىقىدۇ ۋە ئېنىقلىما بېرىدۇ. ئۈچىنچى، ئامېرىكا تەيۋەن مەزگىللىك بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈش، مەشىقلەندۈرۈش، ئەسكىرىي قىسىملارنى كەسپىي ئالماشتۇرۇش. تۆتىنچى، تەيۋەنگە ھالقىلىق ئوق-دورا سېتىپ ئېلىش فوندى قۇرۇش. بەشىنچى، ئۇكرائىناغا ئوق-دورا ئىشلەپچىقىرىش ئىقتىدارىنى ئاشۇرۇشقا ياردەم بەرگەندەك، بۇنداق ھوقۇقنى ھەم تەيۋەنگىمۇ ئىشلىتىش. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ دېمەك، بۇ ھەربىي قاتلامدا كېتىۋاتىدۇ گەپ ھازىر، ۋەتەنداش. تەيۋەننىڭ تەۋەلىك ئورنى، تەيۋەن نېمە، تەيۋەن دېموكراتلىرى نېمە، ئۇ قالدى بىر يەردە گەپ ھازىر. ماۋۇ، ما قانۇن لايىھە بۇ قېتىم دۆلەت مەجلىسى ماقۇللانغان كېڭەش پالاتاسىدا نەدە كېتىۋاتىدۇ؟ ھەربىي قاتلامدا كېتىۋاتىدۇ، ھەربىي. ۋەتەنداش. بەرگەندەك بۇنداق ھوقۇقنى ھەم تەيۋەنگىمۇ ئىشلىتىش. بۇ يېڭى قانۇن لايىھە تۇرغۇزۇلۇشتىن بۇرۇن ئامېرىكا ئاۋام پالاتا، كېڭەش پالاتالىرى ئايرىم-ئايرىم ھالدا 2024-يىللىق مالىيە يىلىدا دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇنى ماقۇللاپ، بۇ قانۇندا ئامېرىكا تەيۋەن ھەربىي مۇناسىۋەتلىرىنى كۈچەيتىش، بىرلەشمە مەشىقلەندۈرۈش ۋە ھەمكارلىق ھەمدە تەيۋەننى ھەربىي قورال-ياراغ بىلەن تەمىنلەشنى تېزلىتىش ماددىلىرى كىرگۈزۈلدى. ئىككى پالاتا يەنە قەدەمنى ماسلاشتۇرۇپ، بىردەكلىككە ئىگە قانۇن لايىھە ماقۇللاپ، پىرېزىدېنت جو بايدېنغا يوللايدۇ. پىرېزىدېنت قول قويىدۇ. بۇ قانۇن لايىھە رەسمىي قانۇنغا ئايلىنىدۇ. مۇشۇنداق ۋەتەندىشىم، ۋەزىيەت دېگەن بىر قەدەم، بىر قەدەم، بىر قەدەم بىلەن كېلىدۇ. ما بەش قولنى بارغۇ، ئېغىزغا بىراقلا سالغىلى بولمايدىغۇ. ئەمدى ئۇيغۇرلارغۇ پولو يېگەندە بىراقلا سالىدۇ. شۇڭلاشقا ئۇيغۇرلارنىڭ خاراكتېرىدە شۇنداق. بۈگۈنلا، ئەتىلا، ئۆگۈنلۈككە بولسىكەن. مانا ئۇنداق ئىش يوق، ۋەتەنداشلار. بۇ لېگەندىكى پولو ئەمەس بۇ. ئېلىپلا قولنى ئېغىزغا سالىدىغان سىياسەت مۇنداق قەدەم بىلەن، قەدەم بىلەن، سۆز بىلەن، گەپ بىلەن، بىر كۈنى ئۇ گەپنى قىلىپ، بىر كۈنى بۇ گەپ مۇنداق كېلىپ، لېكىن مەقسەت، مەسىلەن، ئېيتايلى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتىدىكى مەقسەت ۋە نىشان قارىغاندا ھەرگىز ئۆزگەرمەيدۇ. بۇ نىشان 3-ئاينىڭ 18-كۈنى 2021-يىل ئالياسكىدا بەلگىلەندى. ئېلان قىلىندى. ئاقسارايدا بەلگىلىنىپ، ئالياسكىدا ئېلان قىلىندى.